يوم مرموتا طرف من سناته ويوم صقاي موتا. سلام كبرات فتوت تعزبتي مدبنا لوم معرتي فليتن رزان معرتي مقانا كل يرتوي يفلتي تازحي كمان تتبرك كلا كالك ترجم حذاء يتبرك التنفاس كمان تنفس كلو نايتهم هاجر كنتن حزب خدحنن إلهم هيوتهم زجبروا جانو مستير حذائية التنفس 10 سنة معرتي سماتها إيرترا إذا معرتي زيها نناي كله إيرتراوي لبي التتنكف معرت حزن كبرن معرت أنزان حابنن لومي زعباتهم نصباح كنبر إلهم تماليهم زوفي وجغانو لومي زعباتهم تنفاس هيبهم هاجر زركوبنا كبرات حواتنا حتنا تنذكرين هو الديا لا ما لالت محل باتك معسن مارباتو ابجمريت لقاتل وابجمريت لقاتل أبزعلت زيا نفس وقفنا ندحي تملشنا كنحسب بالدنيا اتي لومي بناتنت كنا تنفس سخالنا وقا بقليل اللي استرخبها يكون سلازي ازمة دبزي نزخرين ايتم زحلفو جغانو استدالو يسلازو قنين حساب موداتا مسانا تصنحو نزي تاريخ زدما بحبار تنذكرو بخبرية قرز حادق ديت أفيات اتأفياتو اتلتها ولا لمبي تاريخ إيرترا كنري كلنا تاريخ ناي صنعة مسوأة النتني سمعت النت كبال كله نتسب كوبو زخيل زلع عليه هياب نزبون هجرون حليفو مهاب مالتي توم تمالي أب جوبوتاتين سنشروتاتين إيرترا زتسوو جغانو قالي هو سلزنا برو ما يكون نساتمون كمانا كنبرو كمانا كمهارو كمانا كمرعون كزمدون كولدون سجى هاجرهم كتقمون يدليو نيرميم نساتم جن عدا نجار تردي زي ناس هاجر والكاوي هو تربون كم زي بونا من تلي انكسن وعللك يا ريت بونا من تلي ورازي انت قدي نتحاد ودها وي حنتي ولاك سدد كلا زلو سمعي كندي كبيدي حاد من السي نتي نايمة اي تشفو قدفو ناب كمبار خيط كلو زلو قرات النت كندي عبيو إزيو تخبر واقع إزي واقع زي بجنزب وي بسلطان زعكنا يكون زي نايدم واقعي نحنا لومي إرتراويان تباهلنا بقرعة رأسنا كنقنع زخالنا بتنساتهم زخفلو نايهوت واقعي سلازي 10 سنة محل حزن تراي أيقونة محل تقال كيدان ونين إياه إتي نساتهم زقدفلنا حدري بخمين عقبو ألنا إلنا بعلنا كن حتى لا زقبا معلتي ونيا حلال تستلموتو حلال تستلموتو قسكات يكون وصرطار دعتي بوالدتو الشنبر اتها أبياتي بدي 10 سنة نمليت إيرترا أب ستتان مستنتان توتو فليت معلتي أب زعلت زي كل سب نحتصير وان سرحو أقاريفو ستتا يحس توافون يولا إذا توافزي
ሰላም ቀዲዱ ብርሃን ናይ ዘምጽአ ህይወት ሰማዕታትና መግለጺ እዩ። ነዛ ዕለት እዚኣ ክንዝክራ ከለና ንኩሎም ካብ መጀመርታ ቃልሲ ጀሚሮም ክሳብ ሎሚ ሃገር ንምክልኻል ዝወድቁ ጀጋኑ ብማዕረይና እንዝክሮም። ንሳቶም ኣብ ታሪኽና ናይ ሓድነትና መሰረት እዮም። حسيت حادق ديب أفيات لفقورة للتمي مدير مرآت حادثتو اتعرقيا اتتقدل تتحني قرز حادق ديب أفيات اتأفياتو اتلتهلا ولا لمبي اتي زقرم جن نዛ ንኩሉ ኤርትራዊ እትጥንፍን እትሕብርን ዕለት ክንክሕስን ከነኽብርን ግቡእ ክኸውን ከሎ ንቡር ሕልናን ሞራልን ዘይብሎም ገለ ወገናት ክትርኢ ከለኻ ልብኻ ይስበር። ኣብዚ እዋን እዚ ገለ ሞራል ዘይብሎም ዕሱባት መሳርሒ ናይ ፍሉይ ረብሓን ፖለቲካዊ ኣጀንዳን ኮይኖም ነዞም እንቲ ህዝቦምን ሃገሮምን ዝተሰውኡ ጀጋኑ ከነኣእሱ ክትርኢ ከለኻ ብጣዕሚ የሕዝን። እዞም ሰባት እዚኣቶም ንታሪኽ ሰማዕታትና ብናይ ፖለቲካ ፍሕፍሕን ግዝያዊ ረብሓን ክልክዕዎ ይፍትኑ። ግን ሓደ ነገር ክንግንዘብ ኣለና። ናይ ጅግና ታሪኽ ብናይ ፍራሕ ፀለሜ ኣይበላሾን እዩ። كوطم بلتم يا ريت بونا من تهلي شياب كو دحرت ገለ ሰባት ነቲ ቅቡር መስዋዕትነት ሰማዕታትና ከነኣእሱ ወይ ትርጉሙ ከጥፍኡ ክፅዕሩ ክትርኢ ከለኻ የጉሄካ እዩ። እዚ ግን ሓድሽ ነገር ኣይኮነን። ታሪኽ ንቡሩን ዘይንቡሩን ወትሩ ክጋራጨው ጸኒሖም። ኣብዚ ክንርድኦ ዝግባአና ግን ሰማዕታት ኤርትራ ናይ ሓደ ውድብ ወይ ናይ ሓደ ጉጅለ ጥራይ ኣይኮኑን። ንሳቶም ናይ መላእ ህዝቢ ኤርትራ እዮም። ንሳቶም ንኽብሪ ተሓረስታይ፣ ንሳቶም ንኽብሪ ትነጋዳይ፣ ንሳቶም ንኽብሪ እቲ ዓደን እቲ ህፃንን እዮም ተሰውዮም። ስለዚ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ኣፈላላይ ንኽብሪ ሰማዕታትና ክትንክፍ ኣይግባእን። جماي نبانن بخامن تسمعن جماي نبانن ነዞም ዕሱባት ክንነግሮም ዝግባእ ሓቂ ኣሎ። ንስኻትኩም ሎሚ ዘለኹምሉ ናይ ምዝራብን ምስሓፍን ዕድል እኳ ብደም ናይቶም ትንዕቆም ዘለኹም ጀጋኑ ዝተረኽበ እዩ። ሰማዕታትና ካብ ዝኾነ ይኹን ግዝያዊ ፖለቲካዊ ረብሓታት ንላዕሊ እዮም። ንሳቶም ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዘለዉ ናይ ዘለኣለም ክብርታት እዮም። እቶም ነዚ ክብርታት እዚ ከናእሱ ዝፍትኑ ድማ ታሪኽ ባዕሉ ዘጉሕፎም እዩ። እቲ ቅቡር ታሪኽ ሰማዕታትና ግን ወትሩ ከም ወርቂ እናፀረ ክነብር እዩ። እንታይ ሞሰብ እንደኾይነኝ ንኸይን ማላላስ ብሕጊ ተፈጥሮ ተቐይደ እንታይ ሞሰብ እንደኾይነኝ ንኸይን ማላላስ ብሕጊ ሕጂ እምበር እቲ ዝዓበየ ሕቶ ናባና እዩ። ንሕና ሎሚ ዘለና ወለዶ ነዚ ሕድሪ እዚ ብኸመይ ንዕቅቦ ኣለና? ንዝኽሪ ሰማዕታትና ብዝግባእ ከነኽብር እንተኾይና
ብዘረባ ጥራይ ክኸውን የብሉን ንሳቶም ሃገር ኣረኪቦምና እዮም እቲ ዝተረፈ ናይ ምሕላውን ምህናፅን ስራሕ ግን ናትና እዩ ሰማዕታትና ከይተፈላለዩ ብሓባር ተዋጊኦም ተሰውዮም ንሕና እውን ንሓድነትና ክንሕሉ ከለና ጥራይና ነቲ ሕድሮም ነኽብሮ ስድራ ቤት ሰማዕታትና ክንከናኸን ነቶም ዝተረፉ ሓርበኛታትና ከነኽብርን ክንሕግዝን ይግባእ ነቲ ታሪኽና ከበላሹ ዝደሊ ወገን ብፍልጠትን ብሓቅን ክንገጥም ኣለና ነቶም ንታሪኽና ከናእሱ ዝፍትኑ ዕሱባት ከነሪኦም ዝግባእ ዝበለፀ መልሲ ብግብሪ ምዕባይን ሃገርና ምህናፅን እዩ ንሳቶም ክንፈላለየ ከለና ክዩ ይደልዩ ንሕና ግን ብፍቕርን ብሓድነትን ክንነብር ኣለና ክቡራት ተዓዘብቲ መደብና 20 ሰነ ክትሓልፍ ከላ ንዓመት ዝኸውን ስንቂ እምነትን ፅንዓትን ሂባትና ክትሓልፍ ኣለዋ ንታሪኽና ክንሕልዎ ኢና ነዞም ክቡራት ጀጓንና ወትሩ ኣብ ልቡና ክነምብሮም ኢና እቶም ብፍላጥ ይኹኑ ብዘይፍላጥ ነዚ ታሪኽ እዚ ከናእሱ ዝፍትኑ ድማ ሓደ መዓልቲ ሕልምኦም ከም ዝወቕሶም ርግፀኛታት እዩ እጅባይ ብበለኒ ድኻሙን ተስማዓኒ ዘለኣለማዊ ዝኽርን ክብርን ንጀጋኑ ሰማዕታት ወኸቢ ታደማማ ነዝተረዲኺ እተኽያ ፅንዓት ናይ ቀደምኪ እተኽያ ፅንዓት ናይ ቀደምኪ ኣብ ገሃንባይ ኮንኩን ሰፊረይ ወላዕየ ዝብል ዘለኹ ኣብ ገሃንባይ ኮንኩን ሰፊረይ ወላዕየ ዝብል ዘለኹ እንታይ እሞ ሰብ እንደኾይነ ስለተኸታተልኩምና ብጣዕሚ ነመስግን ናብ ኩሉ ሰብ ንኽበፅሕ እውን ላይክ ሸር ግበሩ ሰብስክራይብ እውን ኣይትረስዑ ይቐኒለይ